حق مولا ٻڌ ملنگ جي. واھ واھ همراھ يار ٺاهوڪو ويٺو آ. خدا ڪا غيرت ڏيس لعنتي رکي من ڪو 50 سو ڏئي وجھي. قلندر ڀلو ڪندو پر لڳي ڪون ٿو. ڇڪل جو بڇڙو آ. وڏي ڳالهه آ انهي کان 50 سو ڪڍڻ. مولا انهي لعنتي رکي روح ۾ رحم وجھجانء. يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان. اسڪول وئين؟ ها؟ ابا پاڻي ٿڌو ڪيو اٿئي فرج ۾؟ نشن ۾ آ ڇا؟ حق الله بابا سائين ڀوتار بادشاهي جو خير بابا مولا ڪندو ڏکيو ڏينهن نه ڏسندو سدائين شاد ۽ آباد هوندو ڪنهن جا محتاج نه ٿيندو هڻائي ڪو 150 فقرا کي دعائون ڪندو سائين. وي وي فقير وي وي واه واه مولا آباد ڪندو ابا بسم الله. ٻيو خير آ؟ واه بابا مالڪ جا قرب لڳا پيا آهن. روزي ٿئي ٿي ههڙي گرمي ۾ رلندو وتين ٿو. بس الله ڏي ٿو کوڙ رحمدل ماڻهو پيا آهن. فقير کي 500 1000 هڪڙا اهڙا هوندا آهن 5 5000 به ڏيندا آهن. من الله توهان کي به لعنتي رو ايمان ڏي. ها؟ مان چيو بابا جيڪو ڏيندو فقراء بابا دعايون ڏيندو نه مولا آباد ڪندو. يار هاڻي کليا کليا نه آهن هاڻي تون گرمي ۾ به آيو آهين تنهنجو احساس به آهي مون کي لسي پئي آهي فرج ۾. واه واه ٻچن مون مولا شهر ڪندوئي ڀيڻا هڻائون ٺار ڪو لسي چڪو هن دور ۾ ته آهي ئي ڪانه جاٿي وڃون ٿا ڀوتار سائين رڳو چانهه ڀاڳن وارو آهيان جو تنهنجي گهر ۾ لسي آ. واه منهنجا مولا ڀاڳ واري در تي آندو ٿي. ها مير. فرج ۾ لسي پئي آ نه ٿڌي. ها. پيالو به کڻي آ لسي به کڻي آ فقير کي پيار. واه واه مولا آباد ڪندو. اڙي تون وڃ جيئن مان چوان نه کڻي اچ. کڻي اچ بابا بس مان نٿو پيان نه فقراڻ کي پيائينداسين دعائون کٽينداسين نه. ڀوتار چيو ته کڻي آ نه مير. وارو ڪر. سائين ڇا ٿيندو اٿو؟ نوڪر. پوء انهي جو ڇو منهن ٽيپاري ٿي ويو ڄڻ وارو ڏس. اصل ۾ سائين پراڻو نوڪر آ ابن ڏاڏن جو اسان به هن کي ڪڍون ڪونه ٿا ڪيو تنگ اٿئي پر هاڻي ابن ڏاڏن جي نشاني آ نڀايون ٿا. اي مالڪ ٿو ٻوٿ چٻو هن جو ٿي ويو توبهان. ڀوتار سائين وڏو رحم دل آ فقير. مولا آباد ڪندو ته با بسم الله سبحان الله. آهي ته اها ئي نه. ها ها سبحان الله. ها فقير سائين بسم الله بسم الله مولا آباد ڪندو ئي با. هاء هاء قلندر وڌائيندو سبحان الله. اچي اچي ڀاچو ڪو ڪجهه مطلب ائين ٿئي ئي نٿو. نه بابا هانء ٺري پيو نه. خمار به نٿا ٿين. نه سائين نه. هانء کي روڏو اکين کي جهانورا. هانء کي ٺاريندي آ نه لسي. مولا آباد ڪندو ابا. سبحان الله. حق حق مولا گنج ڏجان هن مومن کي. هاڻي ڪجهه ٿئي ٿو؟ نه بابا هاڻي قرار اچن ٿا. سڪون اچي ٿو هانء ٺاري ڇڏيو. پيتي اڃا آهي سوائي. ابا هاڻ آهي بسم الله. هي ڙي هي بسم الله. مينهون پنهنجون اٿو ابا؟ نه سائين اهي بازار مان وٺي کير مڙئي ڪندا آهيون ٿورو. پوء به شابس آهي توهان کي با. چانهه گونهه ڀلو آ. ڀلو آ ڀلو آ. سبحان الله. فقير هاڻي ڪجهه ٿئي اٿو؟ نه سائين اصل قرار ائين ڪو مٿي کي ڦيري ڪو ائين ڪو الٽي ڪچو روح. سائين هاڻي ههڙيون شيون پيندم ته مٿي کي طاقت ايندي يا ڦيريون اينديون؟ تون اڙي لسي ڪيئن چيو ته لسي ۾ ڪرڙي ڪري پئي آ؟ ها؟ خدا جو قسم آ ڀوتار لسي ۾ هيڏي ڪرڙي پئي مان پنهنجي هٿ سان ڪڍي اڇلي آ. خدا ڪو موهڪارو ڪندو. ذليل انسان ڪرڙي واري مان ملنگ ڦڪرا ماڻهو کي. خدا جي ڪا مار پوندو قلندر موهڪارو ڪري ڪرڙي واري ڏي مان فقير ماڻهو کي فقير ماڻهو کي ڪرڙي واري. ذليل هو ڀيڻا. ڀوتار قهر ڪري ڇڏيائين. ڪيئن؟ هي جنهن پيالي ۾ ڪتي کي کير پيائينداسين اهو پيالو ڀڳئي هاڻي ڪتي کي کير ٻيهر تنهاري پيالي ۾ ڏيندومانء. ڪتي وارو پيالو هو. ها فقير ان ۾ ڪتي کي کير پيئائيندا آهن. اڙي الله ڏسيو ٿو قلندر ڪندو تان ڪتي واري ٿانون ۾ ڪرڙي واري لسي پيائي آ. الله ڪندو تان پاڻ ڪتا ٿيندو، پاڻ گڏهه ٿيندو، پاڻ جانور ٿيندو. مون ڪارو خدا ڪندو ابو. ڪجهه ٿئي نٿو. او منهنجا مولا ڪهڙي سزا ڏنئي ڪهڙي ظالمن جي در تي آيم. مان اڳ به چمڙي شڪل جا پڇڙا آهن هنن کان چڱائي نه ٿيندي. منهنجا مولا هنن کي ڪتو ڪر هنن کي ٻلو ڪر هنن کي گڏهو ڪر مان فقير ملڪ ماڻهو سان اهڙي تازي ڪئي ٿو. هوري هوري تڪ خدا موڪارو ته ڪيو اٿن شڪلان ڏسين. ابا. روز روز ڀڳو بيٺو آ، 5 ڏيو، 10 ڏيو، 50 ڏيو، 100 ڏيو. ڀيڻا هڪ دفعو وتئي جان ڇڏي، هاڻي وري ته نه ايندو نه. واهه جو ڪم ڪيو اٿئي. واهه جو ڪم ڪيو، واهه واهه. يار ميڙ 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 ته وري ڪو اچي نه، ان کي لڳين نه پيرن ۾. تون نوڪر آ جا، نوڪر آ تون، اچل. هي ميڙيندو نه. اهڙن ظالمن جي ڪري منهنجا مولا سنڌ تي ڏمر ڪرن ٿا. ڪڏهن برسات، ڪڏهن ٻوڏ، ڪڏهن ڇا. ابوء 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 الله جي نام تي ڪرڙي واري لسي ۽ پيالو جيڪو کڻي آيا انهي ۾ چئي ڪتو کير پيندو هو. اڙي الله ڪندو ڪتا پاڻ ٿيندو، گڏهه ٿيندو، ڀولا ٿيندو، رڇ ٿيندو. مان فقير سان ڪيو اٿو ٻيلي. السلام عليڪم دوستو، مان توهان جو ماسات ڪيرو. هي توهان ويڊيو ڏٺو هوندو ۽ مون تي توهان ڪاوڙ به ڪئي هوندي، پر اها توهان جي ڪاوڙ جائز ناهي. يقين ڪيو ته اسان جي هن علائقن ۾ اسان جي شهرن ۾ ڪافي اهڙا ظالم ماڻهو به پيا آهن جيڪي فقيرن کي خيرات ته نٿا ڏين يا انهن کي ڏکائن ٿا. هڪڙو مجبور بيوس ٿي ڪري الله جو نالو وجهي ڪري خيرات گهري ٿو ته بهتر آهي ان کي خيرات ڏجي. جيڪڏهن خيرات ان کي نٿا ڏيو ته ان جي دل آزاري به نه ڪيو. اهڙو واقعو اسان جي هن علائقي ۾ ٿيو آهي. هڪڙي ظالم وڏيري فقير سان ائين ڪئي ته ان ۾ ڪرڙي موهيل هئي لسي مون اها لسي پيائين ته وري ڪتي واري پاٽڙي ۾ ان کي جيڪو آهي سو کير ڏنائين. سو هي ويڊيا اسان حقيقت تي ٺاهيندا آهيون ۽ توهان غلط نه سوچيو ته کيرو ظالم آهي، ڪنهن فقير کي جيڪو آهي سو غلط جيڪو آهي سو لسي پيائي ٿو. اسان ته اڃا 50 60 روپين جو پيالو به ڀڳوسي، پنهنجو نقصان به ڪيوسي. ۽ توهان کي ڏسڻ ڏيکارڻ جي لاء، توهان کي مطمئن ڪرڻ جي لاء، توهان کي انجواء ڪرڻ جي لاء هي ويڊيو ٺاهيندا آهيون. جيڪڏهن ويڊيو پسند آيو هجي ته شيئر ضرور ڪجو ۽ ڪمينٽ ۾ اسان کي لکندا ڪيو ته ڪهڙا ڪهڙا موضوع اسان ٺاهيون ۽ ڪهڙي ڪهڙي شيء تي اسان ويڊيوز رکون. وڏي مهرباني.